السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، أعزائي تلاميذ المستوى السادس ابتدائي، أهلا بكم في درس جديد من سلسلة دروس ميز أبرونتيساج أون فرونسي. ولدينا اليوم درس ليكسيك لي زانتونيم، باج نيميرو 28 و 29. alors comme d'habitude j'observe et je découvre. نشوفو نقراو هاد الجمل ونكتشفو شنو اللي كاين، شنو بغاونا من هاد الجمل هادو. alors Les enfants montent sur la dune de sable. Elles descendent en courant. يعني الأطفال كيصعدوا في هذاك الجبل الرملي وكيهبطوا بالجري، كيطلعوا وكيهبطوا كيجريو. B. La pension est près du parc aquatique et loin des magasins. La pension est près du parc aquatique et loin du magasin de pension les هو هذاك الفندق، واحد الفندق صغير كنسميوه لا بونسيون، هو près du parc aquatique يعني قريب من ال يعني هذا داك الحديقه المائيه، وبعيد على لي ماغازان، بعيد من المحلات التجاريه. La phrase c'est la lettre d'Adam est bien décorée et celle de Lina est mal décorée. D. Elle fait froid à Valence alors qu'il fait chaud à Tanger. يعني درجة الحرارة مرتفعة في كاين حرارة في Valence alors qu'il fait froid qu'il fait منخفض في Valence alors qu'il fait chaud à Tanger. ولكن في الوقت اللي في طنجة كاين حرارة برود، كاين il fait froid يعني كاينه بروده، وفي شو يعني كاينه ارتفاع في درجه الحراره. لا فراز او لينا سو ليف ادم ساسوا، لينا سو ليف ادم ساسوا. الوغ شنو اللي فهمنا من هذا الشيء؟ هذا اوبسيرف لي مو اون كولور دون شاك فراز اي كو كونستاتو. شوفوا لي مون كولور فينا هما. عندنا مونت ديسوند بري لوان بيان مال فخوا شو سو ليف ساسوا. alors qu'est-ce que nous constatons? je constate que ces phrases comportent des mots qui sont contraires. Ce sont des contraires. Quand les mots ado, des contraires. Ado, ils montent, talent, descendent, abtin. Près, qarib, loin, baïd. Bien, yani, jayid. Mal, sayid. Froid, برد، شو ساخن، سليف لينا سليف وقفات، ادم ساسوا جلس. دونك هادو سو سون دي كونترير اولا كنسميهم سو سون دي زانتونيم. دي زانتونيم هما الكلمات اللي كتكون يعني مضاده، الاضداد، عندهم ان سونس كونترير، عندهم معنى يعني مغاير مضاد. على الانتيغيور دو شاك فراز Les mots en couleur ont-ils le même sens? Non. فهذوك الجمل وهذوك الكلمات اللي بالوان واش عندهم نفس لو سونس؟ Donc ils n'ont pas le même sens. ما عندهمش نفس المعنى. Dans la phrase A, quelle est la nature des mots en couleur? نشوفوا la phrase A. La nature les mots en couleur vont monter ou descendre. شنو هما هاد واش سون دي مو دي نو دي ادجكتيف ولا شنو هما هادو؟ لاحظتوا كاين لو فيرب مونتي او ترويزيام جروب دو بلوريال في لو بريزون. الوغ سو سون دي فيرب، لو فيرب مونتي اي لو فيرب ديسوند. الوغ دونك لا ناتور دي سي فيرب سو سون دي لا ناتور دو سي مو سو سون دي فيرب. الوغ نمشيو هنا. Ce que nous devons retenir, les mots de sens contraire sont appelés des antonymes.
يعني الكلمات اللي عندهم معنى متضاد هما كيتسموا دي زونتونيم. اكزومبل مثلا بلون نوار بري لوان فخوا شو. لو مو كي ديزين سيت اوبوزيسيون اي لونتونومي. شنو كان بغينا نقولوا هاد شنو هي هاد الشيء هذا هاد القضيه ديال ان هذا ضد هذا كنسميوها لانتونومي. Deux antonymes appartiennent à la même classe grammaticale. يعني les antonymes qui connaissent la même classe. لكن هذا le mot le verbe la roche t'as quoi qui est verbe monte descende. Tu sais لكن un mot bien un adjectif bien t'as quoi la roche qui est un adjectif mal. لكن un adverbe près la roche t'as quoi qui est un adverbe loin etc. Alors, نمشيو باش نفهمو مزيان. غادي نمشيو la question suivante. Je m'entraîne. Souligne les antonymes dans les phrases suivantes. Nstro les antonymes في هاد لي فراز. كيما كنقول لكم ديما ديروا بوز لا فيديو، ديروا جيم، كتبوا تعليق وجاوبوا على الاسئله وعاد كملوا على سميتو على او على تكملوا لا فيديو. واللي مازال ما اشتركش هذه هي الفرصه باش يشترك في القناه، يدير الاشتراك ويفعل الجرس باش يوصلوا الدروس القادمه. دونك ملي رجعتوا دابا غادي نسطروا على لي زونتونيم اللي عندنا. عندنا ديبي ف بابا ا بيردي بيردي يعني اضاع و ريتروفي تي واحد لا ريتروفي يعني لقى. Pendant ses vacances, Lina a fait des exercices courts. Maintenant, le mot court est des exercices longs. Ou tawila. Tiamerin kasera ou tiamerin tawila. Kasera fil farancia ou tawila fil riadiyat de mathématiques. Le parc aquatique est près. Le marché est loin. Maintenant, près. Maintenant, loin. La porte est fermée. La fenêtre est ouverte. Adna fermée. Adna ouverte. Alors, là, question numéro 5. Regroupe les antonymes 2 à 2. On a donc je mets les antonymes juge juge. Yani, bien sûr qu'il connaît adna chaque mot un do l'antonyme dialo. Non. Bleu v rapide. Non. Une kinana. Adna vivant. Maha. Mort, blanc, noir, modeste, orgueilleux, entrée, sortie, lourd, légère, ouvrir, fermer, haute, basse. Question numéro 6. Trouve un antonyme de chaque mot. Maintenant, هنا هذا الدور ديالكم تمشيو تقلبوا لي زونتونيم ديال كل كلمه ما فيها باس. الا استعنتوا يعني يمكنكم تستعنوا بالديكسيونير اولا يعني حاولوا تجبدوا من الراس ديال من يعني من الرصيد المعرفي ديالكم واستغلوا الوقت باش ديروا جيم لا فيديو الا كنتو مازال ما درتوش جيم او تشتركوا في القناه الا كنتو اول مره غتفرجوا فيها. اذا الا بغينا لانتونيم انتونيم ديال مونتي مونتي قلنا هو شي واحد اللي طلع كاينه كما قلنا قبيله مونتي سي ديسوندر مونتي ديسوندر. بيردر بيردر غاني بوزي بروندر نوار بلون long court na loulin kanu adna ce sont des verbes monter perdre poser ou na des adjectifs noir mince long ou na des adverbes au dessus na au dessus loin près derrière devant
كما تتم الإشارة دائما، تابعونا على قناة المعلومة وعلى صفحتنا على الفيسبوك، صفحة معلمي ومدونة المعلومة www.almalumatu.com. Question numéro 7. Dans chaque liste, entoure l'antonyme du mot en couleur. يعني في هذه الليست هذا غادي ندورو على الانتونيم اللي هو صحيح ب ديال هاد لو مو لي اون كولور. رابيد، الانتونيم دو رابيد سي لون. رابيد يعني سريع، و لون اللي هو بطيء. سورتير يعني شي واحد اللي خرج، لو كونترير ديالها هي اونتري. موان عندنا ناقص، و الضد ديالها اللي هو زائد. تمرين اخر نيميرو 8، تروف ان انتونيم دو شاك مو. عندنا جولي، الانتونيم ديالها اللي هو لاد. ديفيسيل سي فاسيل، فاسيل. مال بيان، لافي فيرب لافي، كاين عندنا لو فيرب سالير. لافي هي اللي واحد شي واحد اللي نقى، وصالير شي واحد اللي وسخ. ديسو سي ديسو، شي حاجه اللي طو، وكاين شي حاجه اللي طار. طو هي بكري، وطار اللي هي معطله. ها هما كما كتشوفوا، غا جولي لاد، ديفيسيل فاسيل، مال بيان، لافي سالير، ديسو déçu, tôt, c'est tard. إذن بهكا كنكونو سالينا من هاد الحصة ديال درس لي زانتونيم، أي الكلمات المضادة أو الأضداد. إلى أن نلتقي، نتمنى تكونوا فهمتوا الدرس، ونتمنى ديروا إعجاب لهذا الدرس. و إلا كنتو أول مرة تشاهدوا لا فيديو، ديروا جيم واشتركوا في القناة وفعلوا الجرس ليصلكم جديد الدروس إن شاء الله في الحلقات القادمة إن شاء الله. وإلى اللقاء، أنا ألقاكم بخير إن شاء الله، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.